قاضی صاحب اسلام آباد ساکوں ملݨ آئن، انہاں دی مہربانی ہے، ساکوں مہمان نوازی دا موقع ہی ݙیندن ہر دفعہ۔ ورنہ جیلے ساکوں مونجھ آندی، اساں ہی سݙوا گھنوں۔ تے اساں ٹکر پاݨی کھاوݨ آئی رات دا نکھتے ہیں، انہیں آکھیا جی ساکوں پلاؤ کھواؤ۔ ہݨ سرائیکی وسیب والا پلاؤ اسلام آباد وچ کتھوں آنوں؟ ہک مشہور ہے بنوں بیف پلاؤ، اساں آکھیا اتھیں ڄلدے سے، تہاکوں ایہو کھویندے سے۔ ہݨ کھاوݨ دے بعد پتہ لڳسی کیجھا نکلدے، یا نک کپیسی یا وی جے قاضی صاحب ہوݨی ساکوں داد ݙیسن۔ آؤ سر۔ اے سئیں چاول آ ڳئے نا، الحمدللہ۔ اے ترائے پا چاول ہن۔ ہݨ پلیٹ کوں ݙیکھو، ترائے پا لڳدے نہیں۔ تے ساݙے دیہات اچ ایندے چار حصے ٻئے ہوون تے ولا ای ہک بندہ کلھا کھا ویندے۔ تے اساں ترائے بندے واسطے اے ترائے پا چاول ہن۔ میں عدنان بھائی کوں آکھیا کہ یار، اے ترائے پا نہیں لڳدے، میکوں تے ہک پا لڳدن۔ تے کھاسوں کیویں؟ ترائے بندے ہیں، تھوڑے جیہے چاول ہن، او ہک پلیٹ جتنا۔ لیکن جیلے کھادے سے، ماشاءاللہ اچھے ہن۔ رزق حلال اوویں تہاکوں پتہ ہے نی عبادت ہے۔ تے ٹیسٹی وی ہن، بھاری ہن۔ مطلب تھوڑے لڳدے پئے ہن، جیلے کھادے سے، کھاوݨ دے بعد ساکوں ٻئی کوئی گنجائش نہیں رہ ڳئی۔ ٻہوں بھاری چاول ہن۔ کھاندے ہوئے بس، حالانکہ لڳدے سادہ پئن، گوشت the quantity زیادہ ہئی، چھوٹیاں چھوٹیاں بوٹیاں تے ہر چمچ نال ہک بوٹی ہوندی ہئی۔ بھاری اتنا ہن کہ ولا ݙوجھے دی ضرورت نہیں۔